قال يا كم في الوقت قد شفنا عبر، والوقت بيمر ما بنعبره من حيث صار، وهلافية البشر يتمشخوا والمشيخة في المقبرة. كم قد تعلمت من حكم القدر، يا ذي بتفهم وعادي طايره، به شي تشوفه ويعرف بالنظر وشي عتجه الباطنة من ظاهره. لا تحكم الحكم من شكل الصور، الصور هي للنفوس الخاسرة. أوصيك لا عشت تتوخى الحذر، ساير الوضع والوقت احذره، وترك الفصل وتحاشى الدمر ذي يدمرك أما أنت ما بادمره. وعاشر الكف ذي لجلك صبر، وفي مع الجيد وبه تخسره، وتحمد الله لا وعدك سبر، والعيش والملح لا تستهتره. وجلس مع ناس جلستهم درر، واطلب من الله رفقه مثمرة، ذي يقبلوا في سلم ولا في شرر، مش ذي جولك وقت ما يسابره. فني اختفوا في الضيق ما تلقى أثر، ولا لقيته كم يعضعض مشفرة. والصبر هاي زاد من فوق الأتر، لا ما خرج من داخل الحبة الدرة. لنا 8 أعوام بنقلب حجر، ولا حجر سارت ولا هي سايرة، وتغشت الأبصار من عصب الغتر لا مصبحت كل الحناجر باغرة. به ناس لا قد جاي يكفي لا حضر، وناس لا قد جا قلبها سمسرة، وناس يا محلاه لا قد جا سمر يسلي على كل القلوب السامرة، وناس لا قد جا يصلح مكتسر، وناس لا قد جا تمنى تكسره. سلامتكم.